Assalomu alaykum, pastchoy kolxozobati. Xotin aziz, imroz navorimo taxta preza plastik daroy ohani daroy chuy model kolxozobot na hay jardin barxi magazin hoji akay daro marhamat bozan aziz tamosho mekinen. Xo'p, hayya bor rahm meformay na bozori bahora ipara tarafi amonat bank merava ikletka. Xo'p, ipara merabozi na magazin hoji akay davron. Nei bisetka ayaka odilay. Navol qarabdim. Qaysi darko bo'lsa marhamat bisetka emas. Xo'p, bardan aziz videolar sarosimat nashrida to'xtash tomosha qiling. Dar davomi video daroy ohani plastiki, trezoy plastiki, daroy chuvi, daroy ohani hammasi hasta. Hozir baroy shumo shifr taxta, gipsakarton emas, DVP buysor arzon shida. Sen namo DVP hasta hozir taxtoy zavod omadagi. Assalomu alaykum aka, so'zi tenjan, salomatlik xo'p. Xo'p, iz zavod taxta chiqdi bo'sha. Taxta zavod 14 va 40 da chilisa mi bu aka? Aha, 14 va 40 da chilisa, ha? Xo'p. Darozish 15 megan 14 megan 14 ba? 14 megan buraya. Aha, 14 da chorisa. O ik qoqqidagi taxta zavod ay. Aha. Narxi 125 sum. 14 va 40 da chilisa ami buraya aka. Har qildilar, qarocha. Ne har qildi, ne yaq qildi. So'ng chilida chilisa, chilida chilisa, de namud. İ taxta qoqqidagi. O taxta qoqqidagi, qoqqidagi taxta. Aha. Marhamat. Polavoy 20. Dovlim ba 20. Yan taxtay zavoday. Narx 90 sum. Xolas 20 megan nizdan mi buraya? Nizdan mi buraya? Darozi 6 metr. Aha. Chans bor aka yo? 90 sum. 90 sum. Aha. Ana 15 pra ba dovlim. Aha. 75 sum narxi. Darozi 6 metr. İ 50 qara da bula qara. 15 megan toza mi buraya? Toza 15. Polavoy qarochi. O toza 15. Aha. Xo'p, ijobo turbay az bizni dastko? O turbo vardim. Yo chandan aka? İş 80 sum, o i 80 sum, ina iş aka yaksa 10 sum, 100 sum ish mikin. İş 100 sum ish va chandan aka yaksa da chanday? Yak 20. Yak 20 sum? İş 50. Yak 50 iş. İşçi? 100. İş 100 aka. İş 80 sum, iş mishda 100 sum ish va. Men nobodai. Xena qachida turbay aziz dastko bo'lsa marhamat. Bu ipara taxtab dast bu. Ham peşinden arka gösterdi ama bunlar kovan ne ki azon için maksat. Bay Rusi maksat çişin mi onun arka istedi gel. Hayır bozuk kardeşler Rusya mı bu ha? Balansın mı onun arka istedi gel. Ab çantım kaya bu kasi ne diye boşa gabdada mıydı? Hiç orada hiç Sarakovka hiç Tivaş mı buraya? Aha. Sat somona. Sat somona. Xoş. Pansın. Navad pan somona. Navad pansın. Xoş. Çorda ba siyu hafta. Siyu haft. Ha. Çorda da rozişer. Kardeş siyu haft. Aha. Marhamat. Ne çırpancı toza. Ho. Yaksa da 25 sum. Çilli panj ve çorda. Çilli panj ve çorda. O yaksa da 25 sum çıkardım. Asıl çilli panj. Hay ne marhamat bu. Bir para vereyim. Hay yine ece bu. Yo doza akana. Doza basi ve haft. Aha. Haşta da panj sum. Haşta da panj sum. Hay ama nasıl üstü dar. Ho. Yoş çıkılan ake. Yoş an. Köy zavod. Köy zavod aka. Çin somon 6 metraj. 6 metraj ha? O 6 metraj çin somon. Hop çamba çamba şey. Yo nuh badım nima. Nuh badım nima. Ha xolas ana badran aziz kase dar davom video narxoshi nadida boshin marhamat bo binen ipara bu 3 namud DVP omadast narxoshin chiqarar ka 1 sort 2 sort 3 sort xolas i 1 sort ta 65 aha ijash i 60 sum aha i 60 sum ona i 60 sum ona ek jo aka yamash asiskena asiskena 60 sum DVP zura 60 sum olsa da aha Oy para mezgare. İyi akı uy katı uç çifar dora. Kaç iyi paşası maşas paşası mı kaç çifar dora? İkan tarak tınık ayı. Tınık tara ya. Uğa usta ayı bu. Aha. Hayır na. Pardon aziz. Narkoş adızı. Zor namaş 58 fıkta sen yemi demi piyayı. Hami ayı. Aha. Şu modan? 58 fıkta. Hami. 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 DVP 3 نمود DVP هسته شفر تونیکه برای زبان هم هسته همه چیز رو هست کنیکو اینه برای خب لای گردی خونه او دا گرمی کنن خلاص بعد از تخت های نرخوش ها دیدیم توربای از بیس آنه شفر چکر آنه که شفر؟ چور خیلی شفر داریم آها چند سوم چند سومون؟ 48 سوم سومون شفر های آها پیشتره میدیم خب بازی چکر شفر های که ای؟ بولو میدیم ها؟ ایش خنگ خب یوش چکر آنه که؟ Varna Dushanbe. Pancodu somon. Somon şifir dörem çile haş somon. Şifri Xucan
51 سومون. آه، این سومون شبر 48 سومونه. نه بردن عزیز برنا دوشنبه 52 سومون. خب اینا سومون شفر 48 سومون. مرخمت ایش خوجان دای؟ ایش چند سومونه که؟ 51 سومون. 51 سومون. خلا بینا بردن عزیز. شبر وقت برنا داریم 50 سومون. آها. اون نه زنه؟ دام اینا اون دوست داره گه. او بلو دای اینا پادانه تک کدم اونده گی خی؟ همونجا چیز هست؟ دهیم جمع باید هم کلا؟ چیزی که در همجا دیدیسین همونجا تال کرده خیلی اینا کسی درکار باشه پادون پادون هسته خب نصیب باشه وزی ایپاره مزگره اینا درو آورده بوده است دروی اوهانی چوبی پلاستیکی دروی پلاستیکی رامکوی پلاستیکی مرحمت وزی ایالا نخوش که بوده دارم اینا این درو چی خیلی نکره درو؟ درو دو طبقه هسته 1250 این مقصد کجا که؟ این دروی همین راستیس که میگم هر گپ رو گم میگم توجیکسون هم توجیکسون ها پلاس 1200 سومده طبقه چند با چند نکر از میرس؟ یک 20 با دو های یک 20 با دو ها؟ نه بردان عزیز مرحمت تماشا کنه یوش چکل نکر؟ ایش یک طبقه شای 900 سومونه 900 سومونه ای بو یک گونسم عرضا میشه با؟ میشه با اینا چند همو دروش هست های خیلی بو درن نماز انا ایجا بو ترک پلاس بوده است یک 20 با یک 30 ها؟ او درون بودره این پارا در وزیر چند آمودو شما هست؟ این اما نحسس من یو چکل هم؟ او همه شیعن آخم دورد کتر از سودا کرو چی؟ این گرام نیست این ها نو کشوده بوده است این پارا هم نموشه کنیم مردان عزیز چند آمود پلاستیک یک با یک 20 هسته یک 20 با یک 30 هسته مرحمت چند آمود فورتشکا دور بی فورتشکا مرحمت خب خی ایمجا سر میکنیم خب یک 20 با یک 30 یک 20 با یک 30 نرخوشون چه خیلی که؟ 520 سومون فورتشکا داره خیلی 520 سومون هم این یاد شوی میشه و هم با فورتشکا داره هم خیلی 520 سومون ایش هم همو هایه؟ همی خیلی 520 سومون ای با یک سومون ارزا میشه یا که؟ میشه وارو تا تمام خیلی نه ترک پلاس بردان عزیز 520 سومون یک 20 با یک 30 مرحمت خب ایش میزگاریم این بو صفت پلاس کم تا بو صفت خوب ترک شد 650 سومون 650 هستم صفت پلاس ای ناو کم پنه میشه چکل چی دکی یو یم ناو برومان اگه فیلم رو یم ترکی کرو چی ترکی میگن شن هم میگن جو عروس دیگه خب ایش هم یک 20 با یک 30 ای هم یک تا وی میشه و یا تریزه شوی میشه فورتشکا داره 650 هستم اونو صفت خوب ترک شای نسبت شده پلاس چیم ای ترک پلاس ای صفت پلاس نفسره هم خیلی خب خب اسم از گرامی پرادان باست اینه مایده تلاش هم بودست یک با یک بیست ها نرخوشون چکل که یو؟ یک با یک بیست هاش 500 سومون 500 سومون این یک تا تریزه شو میشه یک تا فورتشکا داره خب اینه تارشتم همو های مایده تارش این با اینه یک بیست با یک سی ها دتا فورتش تریزه شو میشه 550 سومون با ارزو میشه یک کنزو؟ میشه میشه خب این پاره مزگانیم پارادم با نمودوشون میسول بوده است خیلی نه ایش چی خیلی نیشه گفتن اینه که ایش کلونتا بوده است با؟ 710 سومون این صفت پلاست هایی هم صفت پلاست هایی صفت های نقص شد ای یک سی با یک بیست هایی؟ یک بیست با یک سی هایی آها 710 سومون هم خمد یک با یک بیست هایی امو ترک پلاست هایی هم آها 500 چند سومون؟ 500 سومون دم؟ 500 سومون شد 500 سومون خب این پرایی نه دروی پلاستیکی هستن دروی خیلی با چوبی هستن چند نمود این دی فان چکره نه؟ داره این دی چند سومونه که یو؟ 500 سوم 470 460 آنا اکسه اینه بردان عزیز مگزین نوه آزم میشه دیگه اینه 460 سوم بردان عزیز مرحمت دارو رو تماشا کنین خب این پرا بود چند نمودوش هستن همهش نرخوشون یخی نه؟ خب 90 با یک 90 دو با یک 90 هستان کلا؟ اینه بردان ایش چکره با ایش هم با هشین گلوش دیگه خیلی دست نرخوش اگه نه باشه؟ چور پنج رسید که گلوش هسته نرخوش یخیله یخیله پلاس 460 سومونی میشه با 460 آتشه همین در دوام ویدیو نرخوش استدگی هم بسته هم کله؟ چیزی هم جدا زدیم هم ها فهمو اینه مردان از چند نبود اینجا باید در اوهانوی دست خب ایش چکل هم اکه ایش هم نواد به یک نواد یکی ده یک ده هم دوره یک نواد هم دوره با نواد درون برین هر دو طرف اوهانا این مقصود که پروژکستون نرخش چکل اکه؟ 540 سومون 540 سومون مرحمت خلاص بردان از اینه تماشا کردین چند نمود درها هستن کدام سویتش معقول باشه مرحمت بگیریم بریم اینه برای بامیان درها هستن مایده تر کلون تر چند نمود باشه مستر
خوب دانش آموز شما تیم آن؟ نه دانش آموز. دانش آموز هنایا؟ دانش. دارم بیرون آها. بیم آلو. چاسپندا. چند کیلو میبرم ودیا؟ 50 کیلو هستم. دوستیگا کیلوش نمیبرم. خیلی نکاتی دکتر بوده مرحمت. پامشو کینن بینن. نکی نروی ناز ناز آماده است. این یه بود برای من هستن 500 ده سوم دستم. یا گه هشتو دو؟ هشتو یا گه هشتو با هفتو اینه مایده ترش با؟ خلاص بردان عزیز یا گه هفتو با زکاس کنم با چون نا بای رازم زکاس خطی سیخ داریم یا خیلوش پلاستیکی ارکاگی میگن او کلیشم تایور میکنه؟ نمودش تایور میشه فهمو خلاص بردان عزیز اینه نرخوش را تماشو کردین چند نمود رامکو هستن پلاستیک دروی اوهانی دروی چوبی مغازین حاجی اکای داورون بزرگ کلخوزا بود نوحیه جلدی برقی بعدان عزیز کسی ساختمان کردنی باشه همین مغازین در آمدین گیپسه کردون شپکیلوف کرد چی نمود سروی متریال در کار باشه ساختمانی ده میدونین شفر تخت در تریزه پول خونتان با کلید مخدم میشه میبرا میرهان کنه خلاص همینجا در آمدین پول کاروی ساختمانی بود میشه بعدان عزیز این مغازین حاجی اکای داورون سه نمود دی وی پی هسته مرحمت کسی در مخواه باشد بیم آلا زن زده پرسید اگر کسی حریبتر باشد مگزین در اومده خشون بیان در روی اکران رقمشون هستن اپیسه ندم رقمشون میمونیم واتساب بیم آلا زن زده مراجعت کنیم شد خوش آمدید به کانال کلخوزآباد تیوی سلامت باشد.